حال ءَ دلگوش کنیں۔ مستونگ ءَ دو جتائیں ویل ءَ سئے مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ اے نوکتریں حال ءَ چہ شمارا مستونگ ءَ دئیگ ءَ ایں۔ مستونگ ءَ دو جتائیں ویل ءَ سئے مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ سر کنگ بوتگ۔ مزن دگ ءِ سرا بدرنگ ءِ دمگ ءَ گاڑی ءِ چپی بوہگ ءَ دو مردم بیران بوتگ ءُ کلی کاکڑ ءَ دو ٹولیانی نیام ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ ادا نوکتریں حال ءَ دلگوش کنیں، چہ مستونگ ءَ حالے کہ مستونگ ءَ دو جتائیں ویل ءَ سئے مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ مزن دگ ءِ سرا بدرنگ ءِ دمگ ءَ گاڑی ءِ چپی بوہگ ءَ دو مردم بیران بوتگ ءُ دومی نیمگ ءَ کلی کاکڑ ءَ دو ٹولیانی نیام ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔ نوکتریں حال ءَ چہ مستونگ ءَ دلگوش کنیں۔ مستونگ ءَ دو جتائیں ویل ءَ سئے مردم بیران ءُ یکے ٹپی بوتگ۔ مزن دگ ءِ سرا بدرنگ ءِ دمگ گاڑی ءِ چپی بوہگ ءَ دو مردم بیران بوتگ ءُ لاش ءُ ٹپی نواب غوث بخش رئیسانی اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ دومی نیمگ ءَ کلی کاکڑ ءَ دو ٹولیانی نیام ءَ یک مردمے بیران ءُ یکے ٹپی بوتگ۔